ورنہ کہیں پگ صرف بیرن موبائل چلے رہے 30,000 40,000 والا موبائل ہے تو سنے بس دے اندے درست پب جی گیم سے کی انت سے اندہ گڑا تھے یاخت ہے تو انا نازیہ من بندس عرض کے ارباوے کاریم کیک ارباوے کاریم کیک و بڑ کیک باریم کیک ورنہ غدا مارے ارک ارباوے کاریم کیک و بڑ کیک باریم کیک ورنہ غدا مارے ارک طولو کے پب جی گیم کے تو مونا لکھان اٹھ کے کم مسنے اونا خوراک انتے دے اندے درست طولو کے کم مسنے اونا خوراک پیالہ گلم تو نیم کیک طولو کے پب جی گیم کیک وقتس اگے میمام برے وقتس اگے میمام برے ڈکک تینے اودیم کیک طولو کے پب جی گیم کیک پاتے بشینی کر نماز پاتے بشینی کر نماز او کیک پاتے بشینی کر نماز او کیک ولے بیٹھیم کیک طولو کے پب جی گیم کیک ارابند اسپین کے لنگڑ کتے نے ایتنی تعلیم چنائے لنگڑ کتے نے ایتنی تعلیم چنائے ار ایت کچارینا ار گپ پو مرے لنگڑ کتے نے ایتنی تعلیم چنائے ار ایت کچارینا ار گپ پو مرے زیادہ متو نے طاقت تعلیم تنگنا زیادہ متو نے طاقت تعلیم تنگنا اندہ خدر تخوان کی واٹس اپ پہ پو مری اولی تینا ورنا تی پاو کہ ارا بند صوفتے کے کرک علم حاصل شہورس مرے کرک علم حاصل شہورس مرے نہ چھیرٹی زیبا و نورس مرے کرک علم حاصل شہورس مرے نہ چھیرٹی زیبا و نورس مرے اگر لے پٹاپانی یل کتویس اگر لے پٹاپانی یل کتویس گڑا خمبٹی نہ کٹورس مرے تو شاعری دونوں گڑا سے کہ تینا سے انن سمجھا کی تینا اولاد پانی اٹھٹ کے اینو پگا دا جدید ٹیکنالوجی داٹی اینو پگا لیپ ٹاپ موبائل دا گڑا تی اگر نی مونا دریس دافتیان نی گڑا سے علم حاصل کریس تو صحیح نہ تو امو بس واللہ ٹوکری ڈوئنگ ننگ کی سلو کی اوڑا نلاوے یرے مخنگ تو ار دولنا مریک اسٹ مریک تنز اسٹ مریک مزا ایپا اگر مخنگ مزا ٹی مرے تو گڑا زیبا مرے انتے تنزمو گڑائے دونکہ کس یعنی اٹھ کیس تو اوڑ کرے دلازاری مرے انسان کوشش کے اگر شاعری اس کے مزا ٹھی کہتے گڑا ہر بندہ مزا ہے ان مزا ہے تو مزا یا گڑائے کرے کس گیرام کرنے کا پاک کہ وہ کنکونوں سے نا چیز سے تینا دا پروگرام اٹھی اس اور ننتو گڑا سی تو گپ دا فیسٹیول ارا کے اینو ورناک کتابان خڑک مننگٹو دا بختاوری نہیں تسے ارٹمی کو دا کے اراننا لمی بولی ہے حقیقت اسی تسپاو کے دا ننا جندنا لاپروائی کو کہ ننا جندنا زبان اینو نن گیرام کرے سائننگٹم تے ننا زبان تے انو انینو لو زریر کہ داسا سوائے ننے ارا کے ننا مطلب پاوال زندگی مسونی ارارے کے دا ننا شوانگ مسونو ننا مشتا بنداک مسونو ارا زبانے کی ہو کرینو داسا وہ زبان نن توف داسا ہم کوشش مننگ اٹھے ارا کے ننا ادبی تنظیمہ کو او سرجدل خلنگ اٹھو کوشش کرنگ اٹھو تینامو متکنا لفظات موناتنگ اٹھو دا باز اسے گچینو قدم اسے کوشش دا مرسا کہ نن تینا لوزات جئی کرسا کہ دفتہ جئی کرنگ نا میڈیا تو تینا ادھٹ کاریم کرنگ اٹھے میڈیا کا نلاوے اگر داگڑا تے میڈیا تو آوار ننا تعاون مرسا کے میڈیا کا نلاوے نن تینا داگڑا تے کتاب نہ شکلے تے تو انشاءاللہ دا گم مفس ہے اور دا زندہ سلامت سلے رہے انتے کہ پارکی ارا قومی ارا انسان کے پائک کی زندہ سلیم
کلا مست اونا کوشش دا مرے کہ وہ تینا زبان تینا لوزات کو اگر زبان لوزاک مسور تو انن سمجھے وہ انسان زندہ ہے تو نا کوشش تا انا مرے کہ دن تینا ادبی موناتین تینا کتاباتی موناتین اینون ادم کدا فیسٹیولی بعض ورناتی خنے حقیقت کنا اس باز خوش مننگ ہے مالو اگر موبائل سے تو اختے سورے اینوی خنے وتا امو بندہ کینو کتاب صرفینو چاہے دنہ کتاب مرے کتاب ہے کتاب کرے اینو پگنا ورناتی کی تو پاوے کلام باللہ استاد کرے کتاب دا سو کتاباتی کرفینو دا کتابہ کی انشاءاللہ وفتے ادب نہ پڑا بعض سرسوبر کامیاب